Rahmanirrahim. Lemma انقضى الكلام في ذكر المبتدئ والخبر. وقت قديا خبردان بحث مبتدا وخبري ده. وما يتعلق به أو اي تشتيك علاقة بمبتدا وخبري هي من أبواب النواسخ. شبابي نواسختين نواسخ مبتدا وخبري. شرعت في ذكر بابل فعلي دست بشكر ذكر باب فعلي شرعت جوابا لما ايش بيجانا كليه وما يتعلق به دست باب فعله که علاقه باب فعله باب الناب مثل باب فعله هي وباب التنازع باب التنازع هي وما يتعلق به باب الاشتغال. اجا ايكو علاقه به هي شو باب اشتغال بحثا از بحث فانا به اشتغال جانا بيش. فهمت كي؟ كتابة ده ليش فينا نجامني ناصر سجان. أين الفضل؟ يجي قلت اشتغال مثلا علاقة اشتغالي بباب قوي بباب فعلي وما يتعلق به قلت يكون متعلقة تعلقة فعلي هي تمام. تمام. إيه مثلا باب اشتغال يجي قلت تعلقة اشتغالي فعلي شوية شيء اسم سابق تبقى مبتدا وخبري ما بعد بي يعني باب ابتدائي. آه. تعلق به باب فعلي وباب باب مبتدئ والخبري وباب الشيء ويتعلق به. كيتشي؟ وما يتعلق بباب النابي وباب التنازع وما يتعلق به من باب الاشتغال. تمام. أصبري معنا كده. وتي وما يتعلق به من باب الناب خب بالية وباب التنازع أو جي. يعني في التنازع فعلي دجتبه وما يتعلق به من إتشيء لبخينة وما يتعلق من باب النابي به وبباب المبتدأ والخبر وهو باب الاشتغال. وما يتعلق بباب المبتدئ والخبر وريه. وما يتعلق به به من باب النائب إيه؟ وباب التنازع وما يتعلق به وبباب المبتدأ والخبر وهو باب الاشتغال. إيه. يعني وما يتعلق به يعني وباب المبتدأ والخبر وما يتعلق بباب المبتدأ والخبر باب الاشتغال. يعني مثلا شيء اشتغال وقت مفروض ده بمبتدأ يلا في يعني شو كي عبارة يعني شيء. تمام. تمام. وما يتعلق ما يعني مبتدأ كيمة وما يتعلق بباب النابي وباب التنازعي تمام ذاتا علاقة باب فعل رهية وما يتعلق به من باب المبتدأ والخبري. أوجي عليكم السلام. تمام. ملازبير همو ابي مرمري جدبو هيك يا وما يتعلق به من باب الاشتغال أو مبتدا خبر هي ويجي علاقة اشتغال شو علاقة مبتدا خبري هي الفركيمة يعني چونك اشتغال كان مبتدا وقت أو نبأ تقول زيدا ضربته كنا منصوب بزيد ضربته بمبتدا وري معنى كنيا وشجاعي. تمام. الفرك طبعا أو الفرك كما يدل ورا نسخة الشعير الفرك كما هي مبتدا خبر كيمة. تمام. اعلم أن الفاعل عبارة عن اسم صريح أو مؤول. متزان بفعل عبارة اسمك صريح يا اسمك مؤول باسم صريح. اسم صريح تقول زيد. مؤول باسم صريح تقول أن تصوموا أما بس فعلت بس اسم صريح تقول جاني زيد. اسم خير أو مؤول باسم صريح بس تقول عجبني أن قمت. أن قمت تقول مصدرته فعل عجبني. فهمت كيف؟ أسند إليه فعل بيسان باليفا تقول قام زيد. أو مؤول به تقول مختلف ألوانه وكش فعلوانا يعني مؤول فعليات بيسات كده. مقدم عليه جل فعل وشي فعل مقدم سر فعلي بن بالأصالة أصلي ولا رك مقدم بن. أنا إيه مبتدأ جانا خبر مقدم سر أنا أصلية. تقول قائم زيد. زين مبتدأ قائم خبر تمام قائم مقدم يا من أصلية. واقعا منه جركي أو فعل شبه فعلي واقعي إيش فعلي بن. Ew qaîm yê ji qamê pê bin. Waqey te got dara bezî wan dar waqey jê. Te got ma tezî wan qamê pê. Yani ya waqey jê ya qamê pê bin. Tamam. Tamam usta. Mithalu zalike Zeydun min kavlike darabe Zeydun amren. Ve vay Zeyd darabe Zeydun amren. Vay Zeydun ismi sarih. Erisi. Üstü ileyhi fi'lune. Erisi. Ve mukaddemen aleyhiye. Ve bila asaletici mukaddeme. Ve vaki'an minhuye. Erisi. علم زيد جنا واقعا منه علم قام بزيده قائما به. Erisi. فالأول ماذا ضرب زيد دا زيد اسم أسند إليه فعل كضربية وواقع منه جي واقع بيه شنو ضرب زيد واقع به فإن ضرب Erisi. واقع من زيد ضرب جوج بيه. والثاني إيه علم زيد اسم فعلم زيد اسمه أسند إليه فعل فيعطيه مالكو علمه وقائم دي قام بتاع علم مرفا درنا قام مرفا رفاه وصفك مرفاه فإن العلم قائم زيد علم قام بزيده. Erisi. فهمت كيف؟ Erisi. وقولي أولا قولي من أول مجو أو مؤولا به مجو اسم أو مؤولا بالاسم فعلى الاسم يا مؤول باسمه Erisi. يدخل فيه نوع أن تخشع في قوله تعالى ألم يئن الذين آمنوا أن تخشع قلوبهم ما نزيك نبيج مؤمن را كو قلبي artık أو بذا ürpermiş bibe yani kalbi wan artık karşı خدا yani hinki أو بذا yani ne معنى ترسى yani وكا بترسى Erisi. خشوع ناق ترسى خشوع ürperme dibêjin أو yani wa karşı خدا hinki nerm bibe أو بذا. Erisi. تمام. Tamam usta. بإذا أن تخشع تولى مصدر فعلي يعني Erisi. وأن تخشع اسمك حقيقة اسمك مؤولي باسم حقيقي. Erisi. إذا فإنه فاعل أن تخشع فعل مع أنه ليس باسم حسب اسمنا Erisi. ولكنه في تأويل الاسم تأويل الخشوع يعني أن تخشع يعني خشوع قلوبهم Erisi. خشوع قلوبهم. وقولي ثانيا أو مؤول جاد وما قول أسند إليه فعل أو مؤول به هو فعل Erisi. يجب مؤول فعلها في صادق بالغة يدخل فيه مختلف في قوله تعالى مختلف ألوانه ماذا ألوانه فعل مختلف مختلف نأوى نفعل أو مؤول فعل. Erisi. هاتي صادق غالبا مؤول فعلي او مختلفين جي صفات موصوفه كي محسوبه غير اسم فعل يجبوك عمل بك ظاهري ده كان احتمال غضب سرتشكي وكا موصوفي وكا ذو الحالي وكا يا سر مبتداي يا وكا سر موصولي كان احتمال غضب سرتشكي. Tamam usta. اذا فالوان يا حرفانا في استفهامي فهمت كيف؟ Erisi. اذا فالوان فاعل الوان فاعل مختلفين ولم يسد لي في ذات اسم اصاله بالغه ولكن اسند اليه مؤول المثالي ولا فعل يعطي اصاله بالغه ومختلف شيء فانه في تاويل يختلف يوسف على تاويله فعل مضارع. فهمت Erisi. كيف؟ Erisi. وخرج بقولي مقدم على قلت قال فعل شبه فعل مقدم يصرف عليه. Erisi. ابوي دركت نحو زيد من قولك زيد قام أب زيدون زيد قام دركت فليس Erisi. فعلا فعلنا çünkü جالكي فعل شبه فعل مقدم يصرف عليه نفعل مقدم يصرف به Erisi. لأن الفعل المسند إليه فعل وقت إسناد كنبال زيد وقامية ليس مقدما عليه مقدم يصير بل مؤخرا عنه وإنما هو مبتدأ زيدون في المبتدأ والفعل خبره قامش خبره. Erisi. وبقولي بالأصالة يعني خرج بقولي مجرد أصلا أصلي مقدم بن Erisi. نحو زيد من قولك قائم زيد أو مبتدأ خبره چونکه قائم احتمال ضغط ستشكين كار عمل بك Erisi. واحتمال ضغط هذا زيد مبتدأ قائم خبره فقائم قائم مسند با زيد ومقدمه سري أما بالأصلي مقدمه أصلا مقدمه يعني تقديم هو أصلي أو خبر مؤخر به. Tamam usta. مثلا فإن وين يسند إليه شيء من أول فعل فاي هاتي إسناد بعض زيدي واتشتكي من أول فعل ومقدم عليه مقدمة سي لكن تقديم ليس بالأصالة تقديمه هنا أصلية Erisi. لكن تقديمه ليس بالأصالة شو لأنه خبر خبر ذاتا فيه في نية تأخير Erisi. في خبر دون ابتدائي. وخرج بقول واقعا منه قلت قال فعل شبه فعل يا واقع جبن يا قام بينه ولا خطوري يعني. Erisi. ذلك نحو زيد من قولك ضرب زيد إذا ضرب زيد زيد هات يخسن Erisi. واقعي سريع ده ضرب نقا واقعي جيجي ونقام بيجي. Tamam usta. إذا فإن الفعل المسند إليه الفعل المسند با زيده واقع عليه واقع زيده وليس واقعا منه ولا قائم واقع شيء نقوم به. Erisi. وإنما مثلت الفاعل بقام زيد وما تعامل شو مثال ورئاني قل يعلم أنه ليس معنى كون اسم فاعل أن مسماه أحدث شيئا شو بزانين بس إذا قلتوا يا ما تعامل جي قلتوا شو بزانين معناه كون بين اسم فاعل في فاعل لغات معناه يكرنا يا إتكا Erisi. إتكا شو بزانين يعني كون بين فاعل يعني جرى أو ذاتي هاني مسماه يعني أو كم جد من فاعل جرى تشتكي بيدا كربه معناه نأوي بل Erisi. كون مسيلي على وجه يعني اسم باء أسند إليه فعل أو مؤول أو مؤول به مقدم عليه بالأصالة قائما به أو واقعا. فهمت كيف؟ Erisi. يعني بوي يعني معناه فعل أذى يعني مسند Tamam. إليه على الوجه المسكون ما معنى جالك إلى تشكي جي جي بوبه إذا لا يرى أن عمرا لم يحدث في الموت مثلا عملون من هناك ومع هذا يسمى فعل حال مسجد بن فعل. فهم؟ أرسل. وإذا عرفت الفاعل فاعلم أن له أحكاما سبعة. أنا من ساكنين. أرسل. أخوان هيك باش خوانية. أرسل. أرسل. إيه تمام، وآخر دعوانا الحمد لله رب العالمين. شيء ما يزال. هنا.